صلوات كانه على أبائه في هذه الساعة وفي كل ساعة ربنا حافظا وقائدا وناصرا ودليلا ونيا إليا حتى تسكنه وارزق طول وتمطعه فيها والطويلة يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسين يا ابا الفضل عباس عليه السلام اندھیرا چشم وفا کو بنائی دے ملگا عجیب ایک کیفیت ہو بابا جی ایک بڑی منفرد بات تو میں ڈپٹی شروع بھی کر چھوڑی تے بس سمجھو کشتی کرنے بھی لا چھوڑی حالانکہ آنکھ دے ویکھن واسطے بچہ بھی جان دے جڑا کوئی تھوڑا بہت سائنس پڑھتا ہے جب کوئی کلی قانون پڑھتا ہے بھائی ویکھن واسطے روشنی کی لوڑ ہے لیکن ممبر شبیر ہے بابا جی میں آخر روشنی نہیں اندھیرا چشمے وفا کو بنائی دینے لگا کلام حق بھی دلوں کو سنائی دینے لگا ہوں پچھلے سے چلائے کلام حق بھی دلوں کو سنائی دینے لگا ایک قیدی کریمی دی کہانی ہے حسین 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 آپ کے خیمے سے کوئی کیوں جاتا چراغ بجھتے ہی اللہ دکھائی دینے میرے ویروں نو صدا سلامت رکھے مولا پیر مشتاق بے بخت سلامت رکھے اولاد عزیز رشتہ دارا خاندان نا پورے علاقے نال بستا رہے بون جی ہو آبادی شاد رہو بہت خوبصورت ادب دم معیار او میرا عزیز محترم وہ ایک فضا بنا گئے بابا جی کہ سرکار کمبر صاحب دی زمین اچ ایک اس دور دے شہر جناب حسنین اکبر کمبر صاحب دی زمین اچ اس تھوڑی جی ایک گلکاری کیتی ہے تے میں چونکہ روٹین اچ پورا ملک اچ یہ نظم میں پچھلے دن پڑھی ہے اس استانے تے بھی یہ نظم قبول چ کرو تے میں طالب دعا ہوں صلوات سارے روح علی پڑھو میں روح نال قصیدہ پڑھا ہم اگر اچھا ایک لفظ استعمال ہوتا ہے بندے آدھے یار فلاں کم جو نہ بھی ہوئے تو کیڑا فرق ہے بابا جی بعض اوقات یہ لفظ ٹھیک بھی استعمال ہوتا ہے وہ ٹھیک ہوتا ہے یہ بعض اوقات بے مال بندے کر چھوڑ دیں مثلا آدھے نے فرشی ازاد جو نہ ہوئے تھوڑی شیعہ فرقے ہور بھی تو ڈھیر سارے عمل ہیں اگر ایک اے نہ کرو جدی وجہ تو مریندے کپیندے پئے ہو تو کیڑا فرق ہے لو جی لفظ فرق ذہن چ جڑا مکرو آدھا ہے نا ہے کہ فرش ہزار نہ وچھے تو کیڑا فرق ہے میں پیادا ہم اگر فرش اے ادا اگر گھر بچھانا چھوڑ دے ہم اگر فرش اے ادا اگر چہرے یقین کیڑا فرق ہے پھوڑی نہ ہوئے تو کیڑا فرق ہے آ ملنگا کول سن
شہری سن رہے ہو جی ادب سے موتی چڑھتے ہو سمجھو حاضری فرض یاد کسی نے بتا سکتا بہارن یہ طاقتن ذکر دیا سارے دن دے ڈپٹی شامل ہونے والے لوگ اس ٹائم بھی خطبے اس ٹائم بھی باہر آ جاری بچھانا چھوڑ دے بابا جی بچھانا چھوڑ دے آنا جانا چھوڑ دے ہم اگر فر مؤثر تے خوبصورت ہے کلام دا رنگ ہوندا ہے جڑا ذکر دے بعد ہی بندہ دہراوے او کچھ لطف دے وے وقتی روے اس علاقے والے او زمین قصیدے دی تھوڑے سامنے پیش ہو گئی بچھانا چھوڑ دے آنا جانا چھوڑ دے جوانی نصیب ہوگی ہن بات ذکر ہویا زمین دا او تراب تے رابن والے مت ہے تراب مت ہے زمین گھمنڈے چا جاوے قبر چا جاوے میں آتا نہیں زمین تو بھی زیادہ فخر نہ کرے زمین دی وجہ میں ممبر تے زمین نال مخاطب ہو کے تو میں بات کر رہا پچھلے بھائی سارے شامل ہو سو بچھا یار تھوڑی زندگی میں بچھانا چھوڑ دے آنا جانا چھوڑ دے تو میں پیا کمالوں کے بھی ذاکر تو ہوں پہ شروع ہونے بھائی اچھا دونوں مالک سلامت رکھے دور دے ستارے جوانیاں نصیب بخت نصیب لو جی داد سانی دی تھوڑی زیادہ آئی ارادہ میرا ایک شیر دائی تھوڑی جی داد سانی نالوں گھٹی ہے تھوڑی جی گھٹی ہے خوش آمد نہیں تھوڑی جی گھٹی ہے شاید تھوڑے معیار مطابق ستر گھٹی ہو سی سانی دی زیادہ ہو سی ستر گھٹی ہو سی لو عقیدے دی اتلی لیول دی بات کرنا کربلا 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 کیا ہے دنیا سوچ رہی ہے شاید کربلا دا ذکر مکمل بیان ہو چکا ہے لیکن آؤ سید بیان کرے نش
لٹیاں گئیاں علی دیاں دھیاں. بس کھلوتے رہو بھائی کھلوتے رہو, مضمون کا تو وقت ہی نہیں نا. ایک بہن میں انہیں تھوڑی دیر پہلے پڑھے ہیں بھائی سالک دی عزاداری دی جڑی ملے سے خدا میرے تے اپنے تے کیفیت ہو ان تاری اج تک. بابا جی قسمت حسین دیاں دھیاں دی اصغر جی میں پاک حسین دے ہر بیٹے کا نام علی ہے, ہر بیٹی کا نام فاطمہ. دو بیٹیاں دے ذکر زیادہ ممبر تے بیان کیتے ہوئے ہیں. پوچھو سید دو کیڑیاں؟ ایک جیڑی علی اکبر دی چڑی ہوئی جنج تو لے کھلوتی ملنگ نور. بلا بلا میں ایک دفعہ زین چاہے بیٹھے قصیدے دے چھوڑ دینا, اور اکثر تھوڑا پتہ ہے ایجے موقع دے جلسے میں چھوڑ بھی دینا, میں ہر ذاکر نہیں, لیکن یہ ویلا ویک کے آخری مکانا دی ایک بزرگ آدھے ہیں بھئی آخری وقت دی مجلسہ چھے یہ گریہ ضروری ہے. مضمون نہیں حسین دی اندھی اندھی قسمت ویکھو, ایک چڑی ہوئی جنگ تو لائے پئی, ایک شام دے زندان چھے آدھے بابا میں چار سال چھے بڑھڑی ہو گئی ہیں سادات مومنین. ہاں اللہ ماں اللہ ماں جہاں وین میں آج پڑھنا ہے انہاں بچھوڑے دی ملک ہے, ہائے نو بچھوڑے دی ملک ہے نو معصوم ہے, بلکہ اس دا میں وین پڑھنا ہے. ان دے بارے بزرگ کچھی دے ذاکرین اور بالخصوص بابا صاحب شاہ دا اس دے تعارف وچ ایک جملہ آیا کہ ان دا وین جڑی رات دی پرنی. بڑا بڑا امیر ہو بندہ جائے ہے بابا جی, جڑے گھر چ 72 جنازہ ہو گئے عمران شاہ جی 72 جنازہ, اس گھر دی کیڑی حالت ہو سی مستوراں دے. واہ کیا بھائی روحانی ہے, مستوراں چ قرآن مچ وین شبیر جڑے شہید ہوں چاہ کے گھنا میں آدھن مستور آؤ وین کرو شہید سمجھ کرو گے. ایک لاش آئیے ایک لاش آئیے جنہ سوچا ہے جو کہندی لاش ہے, لاش والے دی امڑی دے کہ میں لفظ آدھا تاکہ بچے بھی سمجھ بن جان. جنا حسین آکھے نا روو لاش آ گئی وے یہ ماں ہاتھ جوڑ کے آدھی ہے سردار میرا تا 13 سالاں دا ہے, یہ تگڑی منہ چھوٹی ہے جب کلیجہ نہیں ہلا. شبیر دے کمر تے ہاتھ آ گئے نا آدھر بھر جائی محسوس نہ کرے جیڑا لبھے گھن آیا بھائی زکی بڑا درد ہلا مولانا مدہ خان ہے روتا سننی پوندا ہے یا باتمی بہن سن لو میں تابع دعا ہوں. شبیر آکھے کرو بہن, پہلے شبیر آکھے کرو بہن تے مستور دے بہن چونکہ اتنی طاقت ہے جو وہ گریہ بدھا دیں دے شبیر دا دل ہو سی میں بیرا دی نشانی تے میں بھی روما جو مستور دے بہن فتی دن شبیر ماتم کریں دن جدا مستورا وین کرنی پہ ہیں جڑی زاکری دا علاقہ کہہ لے شاہ اشارہ قریب تو سمجھو میں وین شروع چکرا جدا وین جا جاری ان اچانک جناب آلیا ساری مستورا دے کو جھولی چکی تھی ہے مستورا ایک لازہ چپ کرو نا جدا ساری چپ کی تھی ہے بیراد گا لچمائی پا کیا دیئے شبیر ایک لازہ خیمہ چھوڑے نے نہیں تھوڑے بندے اشارہ سمجھے چلو جن نہیں سمجھا ایک دعا تو منگو چاہ دعا منگو انشاءاللہ کہ شریف دی تھی بیوہ نہ ہوئے کیا بات ہے تھوڑے ماتم دی جڑا آلیا کے خیمہ چھوڑے نے شبیر سمجھ گئے انہوں شبیر خیمے دے باہر گئے انہوں آلیا نو موقع ملے
تیرے پہنچن دا صدقہ جلدی کر جڑی شرمندی پئی ہے جے دی وجہ تو میں اپنے شبیر نو بہر بھیجا اون کو پکڑ کے بنرے دی لاش تے لایا کوئی ماتم کرے تے بھاوے نہ کرے لیکن جوان تو سب ماتم ضرور کرائے جوان بنرے دی ماں نو راضی کرنا وے تا بیبیاں پکڑائے اینو بنری بنرے دی لاش تے آئی زمین ہلن لگ گئی گانے والا ہاتھ جا کے اکھی تے لا کے وین کر کے پیا دیے تو امیر دا پتر امیر جاہے تے کنڈلن غریب دی دی ماتم کرے دے بندے تھک دے نہیں سارا دن ماتم کیتا ہی تے اس ٹائم زیادہ کر او میں دھارے ان قربان کر رو دیے گانے والا ہاتھ جا کے تے رو رو کے پیا دیے تو امیر دا پتر امیر جو ہے تے کو ملن غریب دی آئی اے تو امیر دا پتر امیر جو ہے تے کو ملن غریب دی آئی اے ملن پھر کوئی آئی ہے بے کو دستا سی میں ایک نوج ہے بے کو دستا ہائے قاسم سامعین محترم ہون جناب دے سامنے ملک پاکستان دی مایہ ناز شخصیت قاری القصائد بحر المصائب مصور غم خزینت القصائد غم کے بہر بے کراں سید الزاکرین فخر سادات عزت ماں بابا سید محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین ان دے بعد ملک پاکستان دی مایہ ناز شخصیت قاری القصائد بحر المصائب شاعر آل عمران